سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔ نال کنڈیاں دے، نال کنڈیاں دے پریاں نے۔ وکی بٹ یوٹیوب چینل۔ اج اساں نویں ویڈیو نال حاضر ہوئے آں تے اج تساں کی دھناں تھاتی نا ویو دساں۔ جتنے وی ساڑے ویورز تکنے گے نے اے ویڈیو، اے بڑی خاص اور بڑی سپیشل ہوسی۔ اور اس مارے کہ اے آزاد کشمیر کی ہمیشہ اساں پروموٹ کرنے رہنے، مگر اج اساں دھناں تھاتی کی پروموٹ کرساں اور اس نا ویو سے مکمل دساں۔ کچھ اساں ایک کوٹھی سی، اساں نے اپنے ایک سمجھو کہ جاٹ برادری ہے۔ میں تاں چلو بٹ ہی ہاں، مگر ساڑے نال اج جاٹ برادری کھڑی ہے اور می بڑا فخر ہویا۔ اور انہاں نے جدوں اساں کوٹھی وچ آئے ہاں، انہاں بڑی رسپیکٹ دتی ہے اور اساں کی بڑی عزت دتی ہے۔ اور میں انہاں نے اس کوٹھی نو سے مکمل سے ویو تکسو، ڈرون شاٹ تکسو۔ تے یہ کوٹھی ہے، تے انہاں کولوں اساں کوئی سوال شوال کرساں، تے پھر اساں ڈرون شاٹ وی دساں۔ تے اساں شاٹ شاٹ ہی کرساں سارا کچھ۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ پہلا تے سر، تساں ناں کیا ہے؟ ہاں، ناں راقب حسین پورا ناں۔ جی، تے ایک کوٹھی کس نی ہے اتنی سوہنی؟ ایک کوٹھی ساڑے چاچو نی ہے۔ چاچو نی ہے، ماشاءاللہ۔ مطلب کہ اتنی سوہنی کوٹھی آزاد کشمیر نے اندر دھناں تھاتی نی مائی دوا نمبر کوٹھی سوہنی ہے۔ اس نے بارے سو کیا آخنے ہو؟ جی، ہوئی سکنا ہور وی کوٹھیاں ہیں، لیکن اساں اے نہ آخنے کہ ساڑی کوٹھی ہے تے اساں اس وجہ تو۔ مگر سر، میں کافی ساریاں ویڈیو ماڑے چینل پر لگیاں نا، مطلب لوکاں نے وی میں تکنا رہنا دھنے نی، مگر اے ویڈیو مطلب میں تکی ہے جدوں اے کوٹھی تے بڑی اچھی لگی ہے، مطلب ایک ڈیکوریشن اچھی ہوئی ہے، مطلب ٹائل اچھی لگی ہے، مطلب اندروں باہروں مطلب اچھی بنائی گئی ہے، تیار اچھے۔ یہ نقشہ تیار کر گیا سی باقاعدہ، اس پر پھر اس حساب۔ مطلب انجینئر اس نے نقشہ دتا اس نے مطابق۔ جی، اس حساب نال۔ تے بھائی جڑے انگلینڈ ہوڑے، انہاں ناں کیا ہے؟ انہاں ناں تبارک حسین چوہدری۔ تبارک حسین۔ تبارک حسین چوہدری۔ تبارک حسین چوہدری۔ تے سارے جڑی اساں ویڈیو اساں بنا، اج تساں کی دسنے آں، اے دھناں تھاتی نی۔ کچھ اس نے وچ سپیشل ہوسی، سپیشل اے ہوسی کہ اس نے جی شاٹ ہوسی نا، ماڑی پہلی ویڈیو ہوسی دھناں تھاتی نی۔ تے سر، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر، کیا نام ہے؟ مبارک حسین چوہدری۔ چوہدری۔ سر، انہاں نے ماڑے سنے بھائی نی ہے؟ جی۔ بھائی نی انہاں نی کوٹھی ہے، تے انہاں نے بہت اچھا ویو لگا۔ اور میں سر، اج کیا اس کشمیر حوالے کیا آخنے چاہنے ہو؟ اپنے علاقے نے، اپنے عوام نے بارے کیا آخنے چاہنے ہو اج؟ میں اپنی عوام نے بارے یہ آخنا چاہنا کہ جی سال بھر یہ خوش ہے ساڑی عوام، شکر الحمدللہ کشمیری عوام آ۔ تے می اے دسو کہ اج نے اس دوران نے اندر جتنی مہنگائی ہے، جتنا پوزیشن ہے، مطلب اتھے نے جڑا یہ کلچر ہے، کہ کیا یہ لوگ اپنا نظام گھراں چلائی سکنے کہ مہنگائی ہوئی گئی ہے، بیرون ملک نہ ہونے کی وجہ تو اتھے مزدوری پر بندہ گزارا کرنا مشکل نہیں؟ اس مزدوری بھی جڑا بہت مشکل ہے گزارا کرنا ساڑے آزاد کشمیر ہی خاص کر کے۔ اج تک کوئی پٹرول نیاں قیمتاں کتھا لئی گئیاں، ہر چیز نیاں قیمتاں کتھا گئی ٹھیاں۔ مگر اے سوال تاں کرنے گئے جن بیرون ملک، چلو انہاں نا نظام چلنا گا، جتھے اتھے اساں جڑی دیہاڑ لائی تے اپنا اساں گھر نا خرچہ نہ چلائی سکنے۔ انہاں نا آخنے نا مطلب اے سی۔ ہاں، دیہاڑ لائی اتھے گزارا نہیں ہونا۔ نہیں ہونا۔ ہاں۔ تے بہت شکریہ سر، بہت شکریہ، تھینک یو، جڑا تساں قیمتی ٹائم دتا اپنا، تے اپنی یہ کوٹھی سی ویڈیو تساں جی بنائی ہے۔ تساں بڑی شکریہ، تساں اتنا قیمتی اپنا ٹائم بھی کڈیا، تساں بھائی ہوراں بھی کڈیا، بہت شکریہ جی، تھینک یو۔ اللہ پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، نال کنڈیاں دے پریاں نے راواں وے، اللہ پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ سچ آکھدیاں، سچ آکھدیاں بھیناں تے ماواں وے، اللہ پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوئے۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوئے۔ انہاں اے سیاں تو ٹھنڈی میرے ملک دی لو اے۔ او ساڈی دھپاں کولوں، ساڈی دھپاں کولوں تتیاں اے چھاواں وے، اللہ پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ ہتھے گروی نے، اوئے ہتھے گروی نے سارے۔ کشمیر، چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی، یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ جیڑا پیار کرے، اعتبار کرے، جیڑا پیار کرے، اعتبار کرے، میرے نال چلے میانوالی۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی، وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی۔ غمخوار ہسے، دلدار ہسے، غمخوار ہسے، دلدار ہسے، وے ہووس لمبی حیاتی۔ وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی، وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی۔ ونگ پیساں ملتانی وے ساوی، ونگ پیساں ملتانی، ونگ پیساں ملتانی وے ساوی، ونگ پیساں ملتانی۔ پکا وعدہ ہے، میکوں آہدا ہے، پکا وعدہ ہے، میکوں آہدا ہے، گھن دیساں دلبر جانی۔ ونگ پیساں ملتانی وے ساوی، ونگ پیساں ملتانی۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی، یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ جیڑا پیار کرے، اعتبار کرے، جیڑا پیار کرے، اعتبار کرے، میرے نال چلے میانوالی۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی، یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ وسدے ڈھول کراچی وے ساڈا، وسدے ڈھول کراچی، وسدے وسدے ڈھول کراچی وی ساڈا، وسدے ڈھول کراچی۔ غمخوار ہیسے، دلدار ہیسے، غمخوار ہیسے، دلدار ہیسے، وے ہووس لمبی حیاتی۔ وسدے ڈھول کراچی وی ساڈا، وسدے ڈھول کراچی۔ وسدے ڈھول کراچی وی ساڈا، وسدے ڈھول کراچی۔ ونگ پیساں ملتانی وے ساوی، ونگ پیساں ملتانی۔ ونگ پیساں ملتانی وے ساوی، ونگ پیساں ملتانی۔ پکا وعدہ ہے، میکوں آہدا ہے۔ پکا وعدہ ہے، میکوں آہدا ہے، گھن دیساں دلبر جانی۔ ونگ پیساں ملتانی وے ساوی، ونگ پیساں ملتانی۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ سوہنی وادی اے، شہزادی اے، سوہنی وادی اے، شہزادی اے، ہک رلی بنا تصویر اے۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ چل چلیے کشمیر وے جانی، چل چلیے کشمیر۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے چکوالی۔ یار ہووے چکوالی وے سوہنا، یار ہووے۔